مسلمان سنجي مثكتا عيد في نماز أني تهوار عبدي حراو كمي حراو بقي نمت أني الله نبي نبي هاي ربا حراو بقي نمت أني يسي الله جي مكيدك كوي تكتا إنعامني الفطر جي عيد في نماز سوننا بقي دمكتا عيد غادلائی رمضان المبارك کی تھا ہوکرو متنگا متک مگل لیکربا تھا دو ہوکرو متنگا اللہ رب العزت نا اکھوئی کی دمکتا عید الفطر کی انعام سے اکھوئی دا پی نبیری ہائی ربا عید الفطر سدا اللہ نا اکھوئی دا حکم کھرا توری ہائی ربا حکم سنگدگی مننگدگی صدقہ فطر لی اسمیل توگنا لیت اللہ ربا خودی مکی دمکتا اللہ نا انا خنبا می سنگدا پیسہ پائے بمی سنگدا اللہ نا اتوبا اتکم لومیو کیا مرومنا قربانی توری ہائی ربا قربانی اسی اللہ نا کری کی دمکتا روی کھوج تولیدہ اسی قربانی اسینا مرم اویرگا ای کھوئی مسین ننگسی چانن لینہن با امسونگ ای کھوئی مسین متینگ تونہن با اللہ نا پامی باسی قربانی اسی تورو متنگ دا اللہ رب العزت نا لیت اللہ ربا سنگی دمکتا احکام سنگ لیت اللہ ربا سنگی دمکتا حق سنگ پانکھونا نبجی دمکتا اللہ نا حکم توری کہ ننگ نا توری با قربانی ادو دکی ننگی مریمتا امدی ننگی لیت اللہ ربا نناکتا لی ربا امد ویسی ایگی سادو دی نترگنا این سال لین کی باتو کی ایدو اللہ کی مناکتی یودی اللہ نا حیری لن ینال اللہ لحومها کہ اللہ کی مناکتا نکوئی توریبہ قربانی ادو کی سادو سفنگم دے امسون نکوئی توریبہ قربانی ادو کی ایدو سفنگم دے اللہ کی مناکتا دی کرینو فنگی باسی اللہ نبامی باسی دی ایگی تمویدہ این قربانی تومتم دا ایگی تمویدہ کرینیت تلوننا توکبنو عیبدنی اللہ نبامی باسی اللہ نبامی باسی ایگی تمویدہ نیت ادونی يسي الله کی بندہ و صاحب نبو ابراہیم علیہ السلام نا امتا ہوئینا پانتو آمے ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام کی یہ نبا مخالف دیکھی دی با حضرات سے حضرتی نبا لیکن توقفی کھانا آپ ہنگو سب سنبادر سنت وقت یہ تورسی بسم اللہ الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى وجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه الدنيا والآخرة خير
سمع الله لمن حمده Tâm không thằng này à? وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك قرب فترد يدينك ووجدك ووجدك فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الله أكبر الله لمن حمده منك السلام حين ربنا بالسلام ورسولنا دار السلام تبارك يا ذا الجلال والتوفيق كل من أدبنا هذه برحمتك فضل الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد और कला को पके आमल है और मतलब